بلوچ زالبول کہ ماشاءاللہ انو ہرچ فیلڈ ءِ توکا دیما ہاں، تو صحافت ءِ فیلڈ ءِ توکا بھی زالبول بیاہاں۔ تربت ءِ کہ مئے صحافی کہ استگاں، ما صحافیانی گوما ما نشتگاں، ما فیل کنگا ہاں کہ ما وتی تربت ءِ توکا نشتگاں۔ کجام بھی آئی توکا کہ زالبول کہ ہوار نہ باں، آ فیلڈ تو بگو بالکل نیم گو نیم سوئیں۔ تربت پریس کلب کے صدر حافظ صلاح الدین سلفی کی قیادت میں پریس کلب کے سینئر ممبران کی ایک وفد نے ملک کے دارالحکومت اسلام آباد میں ایسوسی ایٹڈ پریس آف پاکستان کے دفتر کا دورہ کیا۔ دورے کے لیے اے پی پی اسلام آباد کے رپورٹر رخشندہ تاج بلوچ نے دعوت دی تھی۔ تربت پریس کلب کے وفد میں جنرل سیکرٹری نور شاہ نور، فائنانس سیکرٹری مقبول ناصر، سابق صدر پھولان خان اور سابق جنرل سیکرٹری ماجد صمد اور سلمان سراج شامل تھے۔ اس موقع پر اے پی پی ایمپلائز یونین کے صدر ملک خضر زمان، جنرل سیکرٹری راجہ ندیم اقبال، ملک رشید اور خالد ربانی سے بھی ملاقات اور گفت و شنید ہوئی۔ کہا گیا کہ کوئٹہ کے علاوہ مکران ڈویژن سمیت بلوچستان کے تمام ڈویژن کے صحافیوں کو پی if you جی میں نمائندگی نہ ہونے کی وجہ سے تربت سمیت مکران کے صحافیوں کے مسائل اور مشکلات کی آواز اسلام آباد تک نہیں پہنچتی ہے اور نہ ہی تخلیقی صلاحیتوں کو نکھارنے اور جدید ٹول سے آگاہی کے لیے تربیتی ورکشاپ سے محروم چلے آ رہے ہیں۔ اندرون بلوچستان کے پریس کلبوں کے ممبران کو نمائندگی ملنی چاہیے۔ اس مسئلے پر مزید نشست کے انعقاد پر اتفاق کیا گیا۔ صدر حافظ صلاح الدین سلفی نے کہا کہ یہ دورہ اندرون بلوچستان کے صحافیوں کی قومی سطح پر نمائندگی دلوانے اور صحافیوں کے مسائل کو اجاگر کرنے اور ان کے حل کے لیے عملی اقدامات کی سمت ایک مثبت قدم تھا۔ ما کہ مئے وشی ایں کہ ما وتی تربت ءِ کہ مئے صحافی کہ استگاں، ما صحافیانی گوما ما نشتگاں، ما فیل کنگا ہاں کہ ما وتی تربت ءِ توکا نشتگاں۔ چی واسطہ کہ اسلام آباد بہ بی، تربت بہ بی، جسے کہ مئے کہ ہما کہ صحافی کہ استگاں، اور مرچی من باز وشی بوا کہ ما وتی جسے ہما تربت پریس کلب کہ منی بیس ایں کہ ما تربت پریس کلب ءَ چی اتکگوں، مرچی ادا اسلام آباد اتکگوں۔ اور مرچی کہ ما شمارا، شمئے کہ ما بالکل بیچ ءَ درمیان ءَ نشتگوں، من انچو ما سما کنگا اوں کہ ما تربت ءَ نشتگوں۔ تو تربت ءَ ما یاد کنی، بلے شمئے شکل ءَ من انچو سمجھی کہ ما تربت ءَ موجود اوں۔ اور شما کہ انچو کہ سوشل میڈیا، چونکہ اے دنیا بالکل یک سوشل جو سی یک ولیج ہی بنیتا۔ اور ما یکی دومی گوما ملاقات کنیں جو سے سوشل میڈیا ذریعہ ہا۔ سو انچو منا فیل بی کہ ما وتی جو استیں ہما تربت ءَ موجود اوں کہ مرچی منی صحافی، تربت صحافی کہ، تربت پریس کلب صحافی کہ نشتگاں۔ تو من انچو من ہمودا تربت پریس کلب ءَ ہاں۔ تو من یاد کنی تربت پریس کلب ءَ، بلے مرچی من یاد کنگا نہ اوں چی واسطہ کہ من ہمدا موجود اوں۔ تو بگو دنیا ءِ کجام بھی فیلڈ بہ بی، کجام بھی آئی توکا کہ زالبول کہ ہوار نہ باں، آ فیلڈ تو بگو بالکل نیم گو نیم سوئیں۔ آ فیلڈ توکا وانگ بہ بی یا کہ دگہ بھی فیلڈ بہ بی، ایجوکیشن فیلڈ بہ بی، اور انو جسے دنیا تو بگو کہ مائے سرا سریں اور مئے کرا انگت تک ما ہما، مئے کرا ہمے گریوگ استاں کہ مئے زالبول پرچا جستیں، جو اے صحافت ءِ فیلڈ ءَ نیا۔ حالانکہ بلوچستان توکا استیں کہ مطلب، مئے کہ زالبول استاں صحافت کنگا ہاں، بلے سوال ادا چہ چست بی کہ تربت ءِ توکا پرچا جسے زالبول کہ استگاں آ صحافت ءِ فیلڈ ءَ نیاہگا ہاں۔ تو باید صحافت ءِ فیلڈ ءَ بیاہنتیں۔ بچار ضروری نہ چی واسطہ کہ مئے عموماً ایشیں کہ مئے کرا ہما کہ، تو بگو کہ اقتدار استاں کہ مارا بلکن اگاں ہمے روایت استگاں، بلکن اگاں ما زالبولانی اجازت مدیاں، بلے لہتیں بیریئرز کہ استگاں، لہتیں انو کہ بیریئرز ما بالکل ہما بیریئرز کہ استگاں، بچار ما پردہ ءِ توکا بھی وتی کارا کت کناں۔ تو زالبول چہ پردہ تئی وتی ہما خواہش ایں، تئی اگر تئی چادر چار دیواری، تئی جستیں، تئی بالکل تئی ہما کہ تو شے بالکل برجاہ بدار، بلے کہ تو صحافت ءِ فیلڈ ءَ، بچار انو زالبولانی مسئلہ کہ استگاں تو زالبولانی مسئلہ ہاں زالبول گیشتر ہائی لائٹ کت کناں۔ تو من گوشیں کہ جسے بلوچ زالبول کہ ماشاءاللہ انو ہرچ فیلڈ ءِ توکا دیما ہاں، تو صحافت ءِ فیلڈ ءِ توکا بھی زالبول بیاہاں اور آ اودا بھی تو نام ءَ روژنا بکناں۔